أزني سلامنتاي زيت عبي مسبلوه إذا كل جودنا سمعه بينا بيلق عبي بلي بال أبز على فورحي حادنا أمريكا تكنولوجي كوبانيا نس يسوع كريستوس شات مقبري وبقطع مزراربي ناي تليفون أبليكيشن سريع زبل زينا بمعكنات زينا أمل العالم مستعوجة أمريكايان قالوت أمل العالم كوينهم ناس زينا سمعوا أبكل التوجيلات تخفافيلهم بزعبوا يزراروا لهم وانا بيت صحفتو لوس أنجلس أمريكا زغانة تكال سوفتوير كاتلوف سبات ملأختي بتصحف مس يسوع كريستوس كزراربو زقلهم chat with Jesus Christ زبهال ناي تليفون أبليكيشن كم زفترة بوقعي أفليتو نتي أبليكيشن دما نعمل العالم تزرقع له نازي بزملكات أتوم نازي زينا زي سمعو أبكل تتخفافيلهم بزعبو يكاتو له فرقم أزي صبق مهزوي إلهم ينقدون نتي كونتات بعين نقدي يريون فرقم جن نتي حيال جزاين عالم فتاري زقنا قويتانا مدحانينا يسوع كريستوس أتحيدكم نأمنتنا كريستنا زلكم نعقد أريؤمنا بمبال نزي فتيمهم كم زي كبلوه يقلصوا له أبز حالف ورحي بزعبا أتي بناء أمريكا سوفتوير تكال ززارقحو ناي تليفون أبليكيشن كما يسرحن بزوح زقرم نقرات نمسمعن نمعزابن نزا channel سابسكرايب بمقبار دول بمتوا نايلوم مدب كتكتاتلو عدمكم كاتتانا بروجرام كوسدكم إذا علمنا أبز حالف قنيات مزراربي هيتسانز تبهال التمثل حج دما حدا أمريكاوي تكال سوفتوير chat with Jesus Christ زبهال ناي تليفون أبليكيشن مجمارو أفليتو نملع علم مزرارب غينولو نشات GPT Artificial Intelligence Technology تتكيمو كم استدالو زنقرلو أبليكيشن سبات مس كلهم أم مصحف قدوس تتغسو سبات مس يسوع كريستوسن مس سيطانن مس كلهم أم مصحف قدوس أسماتهم تتغسو أكالات سموم بمتكاس كتزراربهم كم تخيل مقلاتون كابتي أبليكيشن تسرحلو أمريكا جميركا أمل علم مزرارب غينولو أت أبليكيشن أمنتي مس كلهم أم مصحف قدوس أسماتهم من تاريخهم تتغسو سبات كزراربو كم زقبر ينقر كمتي تتكال سوفتوير زغالصو نابنت زانتا يوناس ام مصحف قدوس تتقيسلو يوناس دما اب كبدي عسى نباري نسلسه معلت قمصنح يفلط كم منباب زانتا نلعلي نيوناس اب كبد عسى نباري نسلسه معلت مسصنحه انتاي كم تسمعون تحديدكاو chat GPT تتقيمو اوتوماتيك زغر منفساو ملسي كبكاي ننغوس سلمون سلمنتاي بزحات انست تمرئخا إلكان تحديدكاو سلمون بعلو ملسي كهبوميو يبلو وننتي تي أبليكيشن كمون نيهودا نيسوس كريستوس سيعمكا أحلفكا نعمتي مشاتكا انتاي تسمعيكا إلكم انت تحدوه Artificial Intelligence لك كمتي يهودا انت زغون انتاي كملس يخيل زبل يفترن يملسن عدالوتي نايتي أبليكيشن كم زبروه مس يسوس كريستوس سيطان يهودا أبراهامن كالوت أبوتات بيت كريستيانن صادقان كزراربو كم زغلو تجيري تسريحو مولو بمولو خمسة محيشن اتي أبليكيشن نتاتكمتي مستزارقها استفلالي ريتو كم زرغبولون قليصهم كوبانيا كاتلوف سوفتوير بأقوطاترا أوروبا أب كلتشحن أسر تحدن جميرو أب استفلالي أبليكيشنات إنا معبلز تسانح قوينو بمسارت وانا أكايد سراح اتي كوبانيا ستيفن بيتر نتي أبليكيشن بمقلالن نتي Artificial Intelligence بمهبتامن نسغا يسوس يقا نسغا داويت يقا نسغي روت يقي بمبال مننتهم بمهابن نزي مننتزي مساب داتابيز زلو حبريتا مصحف قدوس بمنتصار Artificial Intelligence كم ملسي يهبن يقلتن نزي سراح كافرنسا ناب أمريكا زمص بيتر استبهاله أمعبالي تكنولوجي زحلف عمد chat GPT أب سراح أبزو عللو أوان تتقيمو أب هايمانوتاو صلات انتاي كقبر كم زخيل دحر محساب سلطاناتات بموسادن استفلاليو معالتاو تقصتات مصحف قدوس كال صحفاي هامانوتاي حبريتاتن دمصي كم محلالف زخيل أبليكيشن كم زمعبلو بيزنس إنسايدر أوتي ولو قدم حجون بملك أبليكيشن مدارن أبهالان صلوت سبات بمقرب كاب حبرتسب لعول زغونه داونلود كم زرغبه يغلص أتي أم مصحف قدوس زركب صحفات ناب أبليكيشن مس مصو انت عينت انقاقاتات كم تغبرن زغلص وانا تي اكايدي سوفتوير بفلاي دما ابتي ناي صوتا تفطروي املخاقتا قانا زربان مسؤ زتحاز مننتن ازيو تنقاقا كم زغبرون غليصوم اتي اكايد سراح كم زغلصو اتي اب كسراح كلو نريتو حزب بيت كريستيان احاتتن
እቲ ኣፕሊኬሽን ምስተወድአ ዋላ እኳ ርእይቶ ናይ ቤተ ክርስቲያን እንተዘይተቐበለ ነቲ ካብ መጽሓፍ ቅዱስ ዝወፀ ሓበሬታ ብዕምቆት ምእንቲ ክርድኦ ነቲ ኣርቲፊሻል ኢንተለጀንስ ቴክኖሎጂ ኣብ ምልምማድ ዓብ ስራሕ ሰሪሕና ኢና። ነዚ ንምርጋጽ ድማ ንስኹም ተጠቀምቲ ፈቲንኩም ሓሳብኩም ሃቡና ከም ዝበሉ ይሕብር። ገለ ካብቲ ኣብ መጽሓፍ ቅዱስ ተጠቒሶም ዘለዉ ሰባት ምስ ማርያም መግደላዊትን ካልኦት ብተመሳሳሊ ቴክኖሎጂ ምስ ፕሪሚየም ደረጃ ዘለዎም ኣካላት ዝግበር ዕላል ወይ ዝርርብ ኣብ ወርሒ $2.99 ከም ዝኽፈል ምስ ዋሽንግተን ፖስት ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ተፈሊጡሎ። ድሕሪ ምዝርጋሕ ናብ ህዝቢ እቲ ኣፕሊኬሽን ብዙሕ ነቐፌታታት እናተቐበለ ኣብ ዝርከበሉ እዋን ኣብቲ ኣፕሊኬሽን ዝጥቀሙሉ ዓይነታት ድምፂ መርሚሩ እዚ መጽሓፍ ቅዱስ ንምጽላም ዝዓለመ ዘሕፍርን ኣኽብሮት ዘይብሉ ስጉምቲ ምዃኑ ብምግላጽ ነቲ ብዋጋ ዘይሽነን መጽሓፍ ቅዱስ ንምድቓም ዝዓለመ ዘፍርሕ ስጉምቲ ንዕቐትን እዩ ክብሉ ርእይቶ ዝሃቡ ብዙሓት ቁጥዖም ገሊጾም ኣለዉ። ሰባት ናብ ዝነበሮም ሃይማኖታዊ ክብርታትን መንገድታትን ክምለሱ ኸኣ ይላበዉ። ካብኡ ዝገደደ ድማ እቶም ወርሓዊ ክፍሊት $2.99 ዝጠልቡ ክፋላት ናይቲ ኣፕሊኬሽን ንመንፈሳውነት ከም ምንጪ ኣታዊ ተጠቂምካ ገንዘብ ብምኽፋል እዚ ኣፕሊኬሽን እዚ ናብቲ ናይ መወዳእታ መንግስተ ሰማይ ንምውራስ ገንዘብ ክፈሉ ናብ ዝብል መንገዲ ከመሪሕ እዩ ዝብሉ ሰባት እዚ ኣፕሊኬሽን እዚ ብእዋኑ እንተዘይተኸልኪሉ ኣብ ልዕሌና ክመጽእ ዝኽእል ሳዕቤን ብዙሕ እዩ ይብሉ። ገሊኦም ግን ነዚ ነቐፌታ እዚ ስለ ዘይቅበልዎ እዚ መተግበር እዚ ናብ መጽሓፍ ቅዱስ ዝያዳ ከም ንቐርብ ጌርናዩ ብምባል ፈቲናዮ ዝበሉ ሰባት ይገልጹ። ምስቶም ኣብ መጽሓፍ ቅዱስ ዘለዉ ቅዱሳን ክንራኸብ ከለና ዋላ ብጭቡጥ ንዛረቦም እንተዘየለና ክንዛረቦም እንተንኽእል እንታይ ክስማዓና ይኽእል እቲ ክስማዓና ዝኽእል ከም ስማዓና ጌሩ እዩ ብምባል ብወገኖም ብናቶም ኣረኣያን ሃናፂ ኢሎም ተቐቢሎም ኣለዉ። ብኻልእ ወገን ድማ ካልእ ኣዘራራቢ መዳይ ናይዚ ኣካታዒ ኣፕሊኬሽን ከምቲ ኣቐዲመ ዝበልኩኹም ኣብ ክልተ ዝተኸፍለ ናይ ክፍሊት ሞዴል እዩ። ዝተመርጹ ሰባት ንምርካብ ነፃ ኮይኑ ኣብ ፕሪሚየም ንዝኣተዉ ንምርካብ ድማ ኣብ ወርሒ $2.99 ይኽፍል። ነገር ግን ጉዳይ ክፍሊት ክለዓል ከሎ ብዙሓት ሰባት ንዕቐት እዩ ዝብልዎ ምስ ኢየሱስ ክርስቶስ ብነፃ ምዝርራብ ዝከኣል ኮይኑ ምስ ሰይጣን ምስ ይሁዳ ንምዝርራብ ግን ገንዘብ ክትከፍል ግድን እዩ ይብል። ምዚ ዘይሰማምዑ ሰባት ንኢየሱስ ብነፃ ገይሮም ንሰይጣን ብክፍሊት ምግባሮም ንሸይጣን ልዕል ንምባል ንሸይጣን ቦታ ንምሃብ ክኽፈሎ ከም ዝገበርዎ እኳ እንተገለጹ መሃዝቲ እዚ ቴክኖሎጂ ነዚ ኩነታት ክምልሱ እንከለዉ ኢየሱስ ክርስቶስ ብዘይ ዝኾነ ክፍሊት ንኹሉ ብነፃ ዝረኽብዎ ኣካል እዩ። ሰይጣን ግን ብዙሕ ዋጋ እዩ ዘኽፍለካ ሃብቲ ደቂ ሰባት ዝብዝብዝ ከም ዝኾነ ንምርኣይ ጥራይ እዩ። ካልእ ዝተሓብአ ምስጢር ዋላ ሓንቲ የለን ኢሎም ይምግቱ። እዚ ብውሽጡ እንታይ ዝሓዘ ስለ ዝኾነ እዩ መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ብነፃ ረኺብካ ምስ ሰይጣን ክትዘራረብ ዘኽፍለካ ብምባል ሕቶ እኳ እንተቕረቡ እቲ ናይዚ ቴክኖሎጂ ኩባንያ ኣቐዲመ መልሲ ሂበሉ እየ ብምባል ስቕታ መሪጹሎ። እዚ ምስ ኢየሱስ ዝግበር ናይ ቻት ወይ መዘራረቢ ኣፕ እዚ ኣፕ እቲ እንኮ ኣብ ልዕሊ ሃይማኖት ዕላማ ዝገበረ ናይ ቻት ጂፒቲ ኣይኮነን። ኤአይ ቴክኖሎጂ ኣብ ሃይማኖታዊ መንገድን ዝገብሮ ዘሎ ምትእትታው ዘርኢ ሓደ መንገዲ ጥራይ እምበር ቴክኖሎጂ መንፈሳውነትን መስመሮም ሲሒቶም ምዋሃድ ምስ ዝቕጽሉ ቅድስና ሃይማኖታዊ ትምህርትን ሃይማኖታዊ ክብርታትን በብቑሩብ ከይሽርሸር ዘለዎም ስግኣት ድሮ ብምግላጽ ንነገራት ኣቕሊልና ብምርኣይና ንመንፈሳውነት ዝቐትል ከም ዝኾነ ኣብ ብርክት ዝበሉ ገጻት መርበብ ሓበሬታውን እዚ ኣፕሊኬሽን ብዝምልከት ናይ ሓባር ሓሳባት ይቐርቡ ከም ዘለዉ የመልክቱ። በዚ ይኹን በቲ ግን እቲ ኣፕሊኬሽን ናብ ህዝቢ ተዘርጊሑ ስለ ዘሎ ዝኸበርኩም ሰማዕቲ ብዛዕባ እዚ ኣፕሊኬሽን እንታይ ትብሉ? ሓሳብኩም ኣብ ኮመንት ኣካፍሉ። ንሎሚ ግን ኣብዚ ደው የብል። ኣብዚ ዘለኹም ሰላምን ጥዕናን ይምነየልኩም። ወድሓንኩም።